يوخان غانغسترو تورش مليس أبديسا خاني جوغاريتان أما جاجرهم كانوا قولوا جيران ورّيقا ما أورو فانون تنو مال قولوا ديم تفانون أما أليانسي جارتتون يا ربينو غانغولو يا إسينو همناك أباتي رفتي أورو مود أدادي بديتي أنا نباسو رفتي برفانون تولى قبات ماذا كنتش إبستيك ألتين أيو خدو إس نجافلو خجروس إجافلو والرج إبو يسن ورفانون كالترا ورها فيبر ورّي شوابها كيسة دينجا دكاسلو مورفانون كالتبر فانو جيني ريليشني أمدي أوروم فانو جيني ريليشني أمدي أورومو بلّيسا جيب سجنو بافدو that's what it is فانون توكو تدورا دين أوروموتي دين أوروموتي دينك أبسو أوروموتيس أن أمة أماران جنة غارين فانو إفين جتوتون دينك أبسو أورومو خجل كبايساني يجود كتابه هو جن ساني بريس لاله إنيو جي الدين جي إنيو تريفتي أكجرو تبوتي كذا أرتستوت أورومو لويران أورومو شوف الدين جي تريفتي يجود كانوا جنيني رفته أوروميا بلسانا بافتا أورو فانو أورومو فيس فايدان كبدوتي ما تاقيتي فيس فايدان كبدو يجود أورومو تنكي جبنا أورومو سنسو بنا خرخاني أو اللف بيجي سجرا of course واحد دو خديم ونما أجرّا توكو فيديو وني أو اللف صداتوف أو اللف يو إلكشني خنامو يتوكو تدورا دانغا أورومياتي دانغا تنا خلي إساس سرري وان خلي أمتا فوادا جالسان دانغا أورومياتي في أو اللف zero tolerance ليشو zero tolerance مالف ولو أكمتي هاتيك أتو هجوماتيك أسانو كابسو أكم شارتر خيستي كجيسة قدين أدا أوروميا قول إبيني شو لسينا كابسو أورومو خيستي أوكي برا واجر رسا جيجيغا توريس مالك قول توري بينا يشو خناف موتو من صداتان كن أو إلف وان صداتوف أسيفيشي جي وان انجر ريف وان جرو غباسا يشو أوكي but وان شوفافو يروتو جرا يشو برباديتي ورمو خلي او اللف كيسة تورتاني الرموتو ممت انتاني بدينا وصلاتا كنياتن وان كلي يادتشون برباتي سادا المنا ما خادبر يادني وان افقور اندندو تلمام اندندو يشو خاراق افلالتاني وايدو فردتين بليسنا موتو من توقوني خفا امن نگروني جراتا خاخنا اسومتين ليسا والربيرا والروني جرتي أودو تكا أو اللف كرخيسة سيرانين أركين أورمون أو اللف كريسايز قرو مرجع أبجار مياساتي قرو وري أكوان أو اللف كيسة تورتاني ميديا توكو رباتاني أو اللف كريسايز قوتان هنجم تك أو اللف بيتان دي يوبين أو اللف ممبر جرخي نيوان قري نمن دبسنا وري دوكمنتي مكانا ما إراهيت أني مكا خيساني رقود تتن نمن دبسنا خناس أسمانين بردا برايتشولا نما قبابي تواني قري خان مو خان أجايب سيسي مي أفان أمارا چچبا خيتو كونين دقيقة شنان تو كدو بدي با چچبا دا عندي دقر تمالكي چالو سمونو موغوس ميديا موغوس بزو جزء محل نو متعاوتو جن سمونو عندي أبات هايمانوت أمتتو نبر إيه أبات هايمانوت من يلال أوروميا وست أرثوذكس يتجدل أرثوذكس يتقاتل بيت كريستيان يتقاتل من بلو يالكسال استي أندسو أورومو إسلام النتم ويس أندسو أورومو يتجدل أورومو استي ينقرون يعني أبا يمين دنا ولا وست ياولو أورومو ستش أفجفوت سمنت إسلامنا سمنت أورومو قدلنا ستلوت ينسو دم وها مسلوت نو جن يا إيمانوت أباد لا وشتي يستقلال إندات واشو بزوج زي بوشت نو عندنا مدرك متفلقوت عندي إسلام شيك يتقدل نجارون يعني من دنا وسمونو أيدلهم كمسجد أو تتحشوا يقدل أشوت إن أنجتوا يقرط أشوت إن أنت باربات بالهاي ماتنوتن يمتلوت أباتوش السو يسو دم أيدلهم
አርሲ ውስጥ ባልና ሚስት የሼክ ሚስትና ሼክ አልተገደሉም? ምንድነው ይሄ ሁሉ ውሸት ተሰክማችሁ በ21ኛ ክፍለ ዘመን ምን ትሄዱት? መች ነው እናንተ ውሸት ነው ያልቀው? ስንት ጊዜ ተከታትሎ የእናንተ ፋኖ ኦሮሞ ምስራቅ ወለጋ ላይ ምስራቅ ሸዋ ላይ ያ ሁሉ ኦሮሞ የተገደለ በእናንተ በፋኖ በመንበራችሁ ሰዎች የተፈጠረው የኦሮሞ ደምደም አይመስላችሁም እንዴ? ምንድነው ትንሽ ረጋ ብሉት አባዬ። እንደ ሰው ይሰሙናል ሰው ምን ይሉናል ብላችሁ ምንድነው ትንሽ ማሰብ አልቻላችሁም? ኦኬ አርሲ ውስጥ ኦርቶዶክስ እንደዚህ ሆነ። አርሲ ውስጥ ለምንድነው ብዙ ሁሌ አርሲ ላይ አፋችሁ የምትጸርጉት? ስንት ሚሊዮን አማራ ኦሮሚያ ውስጥ ያለውና የኖረና የድሮም የነበረና አሁንም ያለ እናንተ ናችሁ ፖሊስ ሆናችሁ ሴኩሪቲ ሆናችሁ የምታስተዳድሩት እኮ የኦሮሞ ህዝብ ነው እኮ ሰላሙን ጠብቆ እዛ ያኖረው። እናንተ ናችሁ ያኖራችሁት ያላችሁት። እናንተ የነሱ ሰላም ጠባቂ ናችሁ። ስለዚህ አፋችሁ ከአርሲ ላይ ይውረድ። ሁለተኛ አፋችሁ ከኦሮሞ ላይ ይውረድ። ኦኬ የእናንተ አክቲቪስቶች እና የእናንተ አክተሮች ናቸው አይደለም? ወሎ ላይ ከያ መኪና ላይ ያ ሁሉ ሰው አውርዶ የረሸነው የኦሮሞ ነፍስ ብሎ መስሎ አይታያችሁም? ይሄ የሞጎስ ሚዲያ ላይ የቀረበ ሰውዬ ነው። ምንድነው ቄንስ ነኝ ባይ የኦርቶዶክስ ጠሊ ኦርቶዶክስ ምናምን ጠል ነው ብዙ ጊዜ የምትሉ ኦርቶዶክስ እኛም እኮ ቤተሰብ አሉን ኦርቶዶክስ ውስጥ። ግን ኦርቶዶክስ ኦሮሞ ላይ ግፍ ፈጥሯል። ይሄ ያለ ሁነት ነው። ውጥ አርጉትና ዋጡት። ኦርቶዶክስ መንግስት ስር ተደብቆ ኦሮሞ ላይ ያላደረሰው ግፍ የለም። ይሄ ሁነቱ ማጋፈጥ አለባችሁ። ግን የትላንት ነው። ከትላንት ላይ የምንለመን ነገር አለ። ታሪክ ለታስሬት ሂስትሪ። ግን የእናንተ መጥፎ ታሪክ እንዳትሸፍኑት። ኦሮሞ እየጨፈጨፋችሁ ኦርቶዶክስ ሞተ ትላላችሁ። ኦሮሞ እስላም ገደል እያላችሁ ኦርቶዶክስ እንደዚህ ሆነ ትላላችሁ። ይሄ ውሸት አይዋጣችሁም። ትንሽ ረጋ በሉ። ኦኬ በጣም ነው የምታስጠሉት እንደዛ ስታደርጉት ማለት ነው። አጃይብ